در آخرین روز تیر ماه امسال برنامه خبری رو از رادیو ازودی پیشنهاد شما میکنیم. شالوی گلخوجه هستم. 15 دقیقه دیگر همراهتون. امروز 30 نوامبر این موضوع ها رو داریم. سال نو در میکوبد. در دوشنبه با گذاشتن ارچای اساسی شروع کردند. مکان ارچای دیگر شده است. درازیش نیز مثل یک سال پیش نیست. به ارچای سولینوی این جشن سال را تصور کردن غیر امکان است. فرودگاه‌های توجیکستان نرخ خدمت‌رسانی را با شرکت‌های هواپیمایی پایین بردند. آیا ارزش بلیط‌ها تغییر می‌کنند؟ کهن‌ترین بینای مکتبی صنعتی بچگانه را در دوشنبه تخریب می‌کنند. مکان نو دقیق نیست. والدین نگران و ناراضی‌اند. نبیرای من 3 سال باز در اینجا رسامی می‌آموزد. طوری می‌بینید جمع‌گیر ادامه دارد. تا حال بینای ندادند. اما نخست شروع میکنیم از آخرین تحولات جهانی. اوکراین مردانی از 16 تا 60 ساله شهروندی روسیه را از حق ورود به کشورش محروم کرد. در این باره روز 30 نوامبر پرزیدنت اوکراین پیترو پوراشنکو خبر داد. این تصمیم در پسمنظر توسعه تنش‌ها در روابط دو کشور همسایه گرفته شده است. روز 25 نوامبر روسیه 24 ملاحی 3 کشتی نظامی اوکراینی را بازداشت و آنها را در عبور غیرقانونی مرز روسیه ایبدار نمود. ظاهراً تنش اخیر روسیه و اوکراین به نشست کشورهای گروه 20 در ارژانتین نیز تاثیر کرد. کایومرسیت تا گزارش می‌دهد. دونالد ترامپ رئیس جمهوری آمریکا اعلام کرد که بنابر حمله نیروهای روسیه به کشتی‌های اوکراین ملاقات با ولادیمیر پوتین را لغو کرده است. قرار بود ترامپ با رئیس جمهوری روسیه در حاشیه نشست کشورهای گروه 20 در ارژانتین ملاقات کند. رئیس جمهوری آمریکا در پیامی در شبکه توییتر نوشت امیدوار است که پس از حل و فصل شدن بحران اوکراین میتواند با پوتین یک ملاقات موفق داشته باشد. دونالد ترامپ روز 27 نوامبر نیز در مصاحبه با روزنامه واشنگتن پست گفته بود در پس منظر حمله نیروهای روسیه به کشتی‌های جنگی اوکراین در گلوگاه کرچ ممکن است ملاقات با ولادیمیر پوتین لغو شود. سارا ساندرز رهبر بخش مطبوعاتی کاخ سفید میگوید کارمندان بخش امنیت ملی دفتر ریاست جمهوری در مورد تنش میان روسیه و اوکراین به طور منظم به دونالد ترامپ گزارش میدهند. قبلا دفتر مطبوعات پرزیدنت روسیه بر رسانه‌های دولتی آن کشور گفته بود آمادگی‌ها برای این ملاقات ادامه دارد. روز پنجشنبه کاخ سفید اعلام کرد که دونالد ترامپ در جریان سفر به ارژانتین نیت ملاقات با محمد بن سلمان ولیعهد عربستان سعودی را ندارد. در پس منظر قتل روزنامه‌نگار منتقد حکومت عربستان سعودی جمال خاشقچی در کنسولگری آن کشور در استانبول، ولیعهد جوان سعودی زیر فشارهای بین المللی قرار گرفته است. شماری از کشورها و سازمان‌های بین المللی حقوق بشر به دست داشتن او در این حادثه اشاره می‌کنند. رو می‌آوریم به موضوع دیگر. امروز بنیاد ارچای اساسی سولینوی در مرکز دوشنبه شروع شد. ارچای امسال بزرگترین در تاریخ صاحب استقلالی تاجیکستان خواهد بود. افرادی آگاه میگویند قد ارچه هر سال به اندازه 1 متر درازتر می شود. سببش را برای یوسفی شهر می‌دهد که این صبح از مکان نوی ارچای امسال دیدن کرد. پس از سالهای طولانی مقامات شهرداری دوشنبه موقع ارچه بزرگ سولینوی در مرکز دوشنبه را عوض کرده از نزد بینای پارلمان به شفت مجسمه اسماعیلی سامانی آوردند. بنیاد ارچه سولینوی امروز 30 نوامبر شروع شد و قرار است نه دیرتر از 10 دکبر کاملا آراسته شود. فرقیت ارچه این سال از سال گذشته در آن است که اولا که ما حجم ارچه نسبت سال گذشته کلانتر شد، یعنی بلندی اون که سال گذشته 25 متر بود، سال 2 متر بلندتر شد، 27 متر، و از این سبب چون ارچه‌شون که می‌بینید از کنسترکسی‌های جمع شونده آهنی عبارت هستند و مساحت آن هم مساحت پایانی آن کم زیاد می‌شود و از همین سبب امسال طبق اون انگاره طراحی شده که برای پیشواز سال نو عموما آرایشات سال نو گرفتیم، ارچه از جای قبلیش که هر سال نصب میشد و جای دیگر گذارده داشته، چون که اونجا با این حجم رای ماشین میبرند. بله، ارچه امسال اساسی سولینوی با 1600 نوده‌های سوزنبرگ صنعی و 12000 بازیچه‌های آرایشی هر رنگه و چراغک‌ها ساخته میشود. افراد آگاه میگویند با بلندی 27 متر بنیاد کردن ارچه سولینوی امسال رمزی است و هر متر آن رمز هر سال استقلالیت تاجیکستان است. ساکنان انتخاب جای برای ارچه سولینوی امسال را موافق عنوان میکنند. سال گذشته بسیار جایش مقدار موافق نبود، برای اینکه هم رودمان
رای نقلات هم گرفتن تماشاوی نقلات و وجود می اومد که این باعثی خیلی صدمه ها میشه. ساکنان از شروع آمادگی به تجلیل سال نو میلادی که با ساختن ارچه اساسی در پایتخت آغاز شد استقبال میکنند. تعدادی هم دیدن آن را سخت منتظرند. از تلویزیون میدیدم این سال به صبرانه انتظارم که ارچه را بار اول از نزدیک ببینیم. این وابسته است چگونه آرایش یافتن ارچه سالینوی است، زیرا ارچه سالینوی همچون یک نشانه سال نو می باشد که به ارچه سالینوی این جشن سال را تصور کردن غیر امکان است. سال گذشته ارچه اساسی در میدان نزد پارلمان تاجیکستان با بلندی 25 متر بنیاد شده بود. تقریبا 10 سال قبل با مذهبی شوی با شدت جامعه تاجیکستان گذاشتن ارچه در منزل و میدانها و تجلیل سال نو میلادی خیلی کمرنگ شده بود. اما به نظر می رسد که طی 2-3 سال اخیر شهامت تجلیل سال نو میلادی دوباره برمیگردد. مقامات تاجیکستان تصمیم گرفتند نرخ خدمترسانی‌های فرودگاه‌ها را در کشور تا 30% پایین ببرند. نرخ چیپتای هواپیما به تاجیکستان خیلی گران است و سال‌هاست این موضوع مایه انتقاد شرکت‌های هواپیمایی و مسافران خصوصاً مهاجران کاری باقی می‌ماند. اما ارزان شدن نرخ خدمترسانی فرودگاه به ارزش چیپتاها چه تاثیر خواهد داشت؟ همکارم عبدالله شورو به آموزش این موضوع مشغول بود و حالا با ما در استودیو است. عبدالله سلام. خب میشود بگویی که سبب پایین بردن نرخ خدمترسانی فرودگاه ها در چیست؟ سلام شهلا. طور در آغاز خودت هم گفتی شرکت های هواپیمایی تاجیکستان برای نرخ های گران چیپتا همیشه تنقید میشوند و نه تنها تنقید برخی ها از خدمات آنها دست میکشند. یک قسمی از مسافران بنابر ارزان بودن چیپتا ها طریق قرقیزستان و با باز شدن مرزها از ازبکستان به خارج پرواز میکنند. باز شدن روابط با ازبکستان و فراهم شدن امکانیت پرواز طریق شرکت های هواپیمایی این کشور مقامات تاجیکستان را وادار کرد که تا 30% نرخ خدمت رسانی را به شرکت های هواپیمایی پایین ببرند، چون شرکت های هواپیمایی تاجیکستان یکی از علت های گرانی چیپتا را محض خدمت رسانی گرانی فرودگاه ها می گفتند. در آژانسی اویاسیون گراجدانی در صحبت با رادیو ازودی گفتند این خبر را تصدیق کردند و گفتند که تا 30% پایین رفتن نرخ خدمت رسانی فرودگاه ها در خوجند، دوشنبه، بختر و کولاب هم رخ خواهد داد. این فهمو شد عبدالله، اما از همه اساس آیا به نرخ چیپتاها تاثیر خواهد گذاشت یا نه؟ بله شهلا، طور شرکت ها میگویند با ارزان شدن نرخ خدمات فرودگاه ها می توانند یک مقدار نرخ چیپتاها را ارزان کنند. مثلا پس از آنکه که شرکت ازبکستان هوایولری از نرخ گران خدمات فرودگاهی دوشنبه شکایت کرده بود، مقامات به این شرکت 20% تخفیف دادند و این شرکت تا حد نرخ چیپتاهایش را ارزان کرده بود. همین گونه دیگر شرکت ها نیز میگویند منفعت دارند نرخ چیپتاها را تا حد امکان پایان برند تا مشتریانشان را از دست ندهند. اما سابقه داران ساحه اویاسیون میگویند با 30% کاهش یافتن نرخ خدمات فرودگاه ها از 5 تا 10% ارزان شدن نرخ چیپتاهای هواپیما را انتظار شدن ممکن است، نه بیشتر از آن. چون که خراجات اصلی شرکت های تاجیکستان از نرخ گران سوزشواری است، آن را در تاجیکستان تنها یک شرکت تامین میکند. خب به هر صورت دنیا با امید است عبدالله، ولی چون در این صحبت زیاد از ازبکستان یاد کردی، جایز است بگویم که شرکت ملی این کشور ازبکستان ایرویز برای 1.5 ماه آینده نرخ بلیط به یک سمت یعنی توشکند مسکو را ارزان کرده 100 یورو مقرر نموده است. این هم در حالی است که نرخی از همه ارزان ترین بلیط از دوشنبه به مسکو تقریبا 195 یورو را تشکیل میدهد. از کولاب به پایتخت روسیه کمی بیشتر از 200 یورو و از خوجند باشد تقریبا 131 یورو قیمت دارد. طور میگن آنچه که عیان است حاجت به بیان است. برنامه را ادامه میدیم. تخریب بینای مکتب بچگانه صنعت دوشنبه ناراضگی والدان خواننده ها را به میان آورده است. این بنا که نیم عصر پیش ساخته شده است تخریب و در جای آن مکتب بزرگترین دوشنبه بنیاد می شود. دیروز مسئولان حکومت شهر دوشنبه با والدان واخورده وعده دادند که برایشان از مرکز بینای نو میدهند، ولی تا آن زمان باید در یک تالار نوروزگاه ادامه تحصیل کنند. تفصیلات از سروینازی روح‌الله. رخشانه بیکووا محصول ایجادش را که 2 سال اخیر در این مکتب آفریده است برای همیشه از اینجا میبرد. هرچند دلش نمیخواهد اینجا را ترک کند اما مجبور است.
бинои мактаби бачагонаи санъати шаҳри душанбе ки рухшона онҷо таҳсил мекунад ба наздикӣ тахриб мешавад. Я не хочу уходить, потому что я уже здесь привыкла. намехоҳам равам, чунки дар инҷо одат кардам. инҷоро таъмир кардаем, гӯё худамон сохта бошем. муҳим аз ҳама масъалаи нақлиёт аст. ҳоло мо ҳамаи инро ба хонаи муаллимаамон мебарем. вай ҳуҷраиро холӣ кардааст. ҳамаи инро онҷо мегузорем. дар мактаби бачагонаи санъати шаҳри душанбе ки солҳои зиёд дар ин бинои қадим ҷойгир буд, ҳудуди 420 хонанда таҳсил мекунанд. мақомоти шаҳр ба волидон ва омӯзгорон гуфтанд дар зудтарин фурсат асбобҳои мусиқиву аёниятҳои таълимро аз ин ҷо берун кунанд. волидон ҳарос доранд ки ҳангоми интиқоли таъҷилии асбобҳои гаронвазн осеб мебинанд. Моя внучка ходила 3 года на рисование. Сейчас в данный момент... набираи ман 3 сол боз дар ин ҷо рассомӣ меомӯзад. тавре мебинед ҷамъугир идома дорад. то ҳол биное надоданд. аввалан барои кӯдакон ки ҳоло хурданд ташвишем. онҳоро меорем мебарем. то ҳол намедонем дар куҷо таҳсили худро идома медиҳанд. ин моро хеле нороҳат кардааст. И до сих пор неизвестно, где будут заниматься дети. Нас это очень расстроено. масъулони шӯъбаи фарҳанги шаҳри душанбе ки мактаби мазкур тобеи он аст гуфтанд муваққатан дар як бинои наврӯзгоҳи пойтахт асбобҳои мусиқиву таълимии ин мактабро ҷой мекунанд ва хонандаҳо ҳам метавонанд дар ин ҷо таҳсилро идома диҳанд. ҷое ки аз назари волидон барои таълим номувофиқ ва дур аз роҳи нақлиёти ҷамъиятӣ аст. ба гуфтаи масъулони шӯъбаи фарҳанги пойтахт ба ҷои бинои мактаби бачагонаи санъат ки дар марказ аст бояд бинои нави мактаби бузургтарин сохта шавад. то 2 ҳафтаи дигар ки қарори ниҳоӣ дар бораи бинои нави мактаби санъат содир мешавад, хонандагон дар хона эҷод мекунанд. дар ин мактаб кӯдакону наврасони аз 7 то 14 сола таълим мегирифтанд. мактаби мазкур маълумоти иловагӣ ба шумор рафта, хонандагон пеш аз дарс ё баъди он дар ин ҷо санъати рассомиву мусиқиро аз худ мекунанд. мактаби бачагонаи санъати ба номи муҳиддин аминзодаро дар душанбе заминаи хубе барои идомаи таҳсили наврасон дар мактабҳои олии санъату фарҳанг медонанд. боронҳои пай дар пай ва обхезии ба саноати сайёҳии шаҳри бодруми Туркия зарбаи шадид зад. дар пайи ин офати табиӣ даҳо мағозаву тарабхонаҳо зиён диданд. ҳавошиносон гуфтанд боришот дар Туркия то охири ҳафта идома мекунад. хиромон бахозода гузориш медиҳад. рӯзи панҷшанбе дар пайи боронгариҳои бетанаффус кӯчаҳои шаҳри бодруми Туркия ки дар соҳили баҳри Эгей ҷойгир аст, зери об монданд. ҷараёни об мошинҳоро аз камаш 10 таваққуфгоҳ берун кард. роҳҳои муҳимтарини мошингард зери об монда, ҳоли мардум хеле риққатовар шуд. баъзеҳоро тавассути экскаватор ба ҷои амн интиқол доданд. пойдевори биноҳо хароб гардида, соҳаи туризм аз ҷумла фурӯшгоҳҳову ошхонаҳо зиёни зиёд диданд. ин пешхидмати яке аз ошхонаҳои валангор мегӯяд ки борон барои онҳо мисли мусибат аст. волии минтақаи бодрум иттилоъ дод ки дар бораи талафоти ҷонӣ феълан маълумоте нест ва гурӯҳҳои наҷотбахш одамонро ба минтақаҳои амн кӯч медиҳанд. хонаҳои сокинон ва кӯчаҳои шаҳрро аз об хушк мекунанд. ва ҳамсари Аслиддин Юсупов, як ҳамлагар ба ҷавонгардони хориҷӣ дар нояи Данғара аз мақомот хостааст барояш маълумотномаи марги шаварашро бидиҳанд то кӯдаконашро ҳамчун ятим сабт кунад. Маҳлё Тухтаеваи 26 сола мегӯяд вазъи зиндагиаш хуб нест, аз ин рӯ мехоҳад бо ятим сабт кардани 2 кӯдакаш кӯмак дарёфт кунад. ӯ писари 2 сола ва 11 моҳа дорад. Аслиддин ва Ҷафариддин ду бародараш шаҳри Норак буданд ки ба гуфтаи мақомот рӯзи 29 июл ҳамроҳ бо 3 нафари дигар дар қатли 4 ҷавонгарди хориҷӣ ширкат доштанд. ва бинандагони бениҳоят азиз, бо ин матлаб барномаи имрӯзро анҷом медиҳем. бо хабарҳои бештар аз ин шумо метавонед дар вебсайти мо www.ozodi.org ошно шавед. саҳифаҳои мо албатта дар шабакаҳои иҷтимоӣ фаъол аст ва агар хостед наворҳои видеои радиои Озодиро тамошо кунед, пас ба канали мо дар YouTube бо номи Озоди видео обуна шавед. фардо барномаи хабарӣ надорем, аммо ёдатон наравад, навиди бомдодӣ субҳи барвақт тақдими шумо мешавад. то мулоқоти баъдӣ, худо нигаҳдор.